ڪٿان آيو؟ اهي سڀ منهنجو جيڪو نانو هو سومر سومر خان جو نانو ها اهو اتي ئي رهندو هو. ٻه ڀائر هوندا ها. هڪڙو ڀاء جيڪو آهي سو سکر جي اوڏي ئي رهندا ها. شروعات ۾ هي اسان جا سڄي بيسيڪلي سکر جا آهيون. پوء مڇين جي مڇي ماريندا ها ته ناري سان ئي اسان جو گذر سفر هوندو هو. پوء ناري سان جيڪو آهي اتان جيڪو جمڙائو تائين. پوء منهنجو نانو جيڪو وڏا ٻيڙا انهن ۾ هوندا ها. هر شيء انهي ۾ هوندي هئي. کاڌو پيتو ليٽرين هر شيء معنيٰ ايڏا ته ٻيڙا هوندا ها. پوء اهي منهنجو اتي رهندو هو. پوء جڏهن هن جون شاديون معنيٰ پويان پٽن جون ڪرائڻو پئي نه ته پوء وري نانو ڏاڏي مون واري کي پرچائي آيو. پوء هتي اچي ڏاتر ڏنو. پوء سکر پوء جمڙائو تائين آيو. جمڙائو وڏو عرصو وري جمڙائو رهيو. جمڙائو هيٺ جمڙائو. ٺٽي خان ۽ اهي داروغا هوندا هئا انهن اهي ئي ڇوڪر رهندا هئا. هن ڳوٺ ۾ جڏهن وري پوء وري مٽيون هن جون شاديون ٿيڻيون هيون نه ته پوء ان لحاظ سان ناني کي ناني ۽ ڏاڏي کي پرچائي آيو ۽ پوء هتي اچي مٽيون ڪيون پوء مٽيون ان حساب سان نانو ڏاڏو اهي ناٿي خان جا. پوء هنن جي اولاد مان وري ناتو خان ٿيو. وري انهيء مان ناتو خان ٿيو. معنيٰ سومر، ناتو سومر خان جي ٿيو، ميان ڳوٺ خان جيڪو محمد ٿي. ها. سومر جا پٽ ٿيا، ان ۾ ناتو خان ٿيو. ناتو خان. ناتو خان وڏو هو. ناتو خان کان خان محمد وڏو هو. ها، ٻئي نمبر تي. ٻيو نمبر ناتو خان هو. ٽيون.